استاد صاحب آج جان یک غزل ہے جی ایشیا طرزیں کہ ہوش کی ساحل پہ مجھ کو اب نہ آنے دیجیے. واہ. کوہ سریا رست پھلے شب بہاریں گلشنا ماہ سیاہیں جڑیا جی دراخت ناگہا. واہ. کیف نظرانی مستی نیامگیدند ہر خوشی چھو پیالہ نیامگا من جام چھلکی سرشی. واہ. سرکسنت آب تلخ رکھاں مستی یا ادا ماہ سیاہیں جڑیا جی دراخت ناگہا. آؤ. تھاہس کاریگرا پ قدرت بیس کمال جنتی انجیر زیتون آنگو بالارم مثال. واہ. حسن جلوائے جبین مہر سلیمان مہترا ماہ سیاہیں جڑیا جی دراخت ناگہا. جی استاد جی. عضوا عضوا پھل ایکھیں درشک بالا دے گے یک دامنا وشبوسن چو امبرو کافور مشک گرانسن گرگی شبھایاں بہر بیسم بے بہا ماہ سیاہیں جڑیا جی دراخت ناگہا. آخری مصرائیں میں کشی شوکا پکاختن رند قطار در قطر میں کشی شوکا پکاختن رند قطار در قطر ممپ مندوس نشتگاں سرکے سکون دیدار در سہو سارتھ گواسو سمینا گورتھ ہمبوئیں ہلا کوہ سریا رست پھلے اش بہاریں گلشنا ماہ سیاہیں جڑیا جی دراخت ناگہا. واہ استاد.